السلام علیکم ناظرین، امید کرنے آں سارے سوہنے بھین بھرا خیریت نال ہوسن۔ میں تساں نا میزبان دلپذیر الطاف چوہدری، تساں نی حاضر ہاں نویں انٹرسٹنگ ویڈیو نال۔ جی ناظرین، اساں اس ٹائم موجود ہاں چکسواری نی اک بہوں خوبصورت نویں جیہڑی سٹی بنتی ہے، نیو سٹی موجود ہاں۔ تے تے اتھا اک بہوں منفرد عجیب جی چیز تساں دسنے آلے آں۔ بالکل ماڑے پچھے جیہڑا تساں درخت تکی سکنے ہو، اپنے آپ وچ اک منفرد یونیک درخت، 350، 400 سال پرانا اے درخت ہے، جیہڑا کہ چکسواری نا سب تو قدیم ترین درخت منیا جانا، اتھا موجود ہے۔ اج اساں تساں اس درخت نی ویڈیو دساں، سارا کچھ تساں پھیرساں تساں، لیکن اس تو پہلے جنہاں نہیں کیتا ساڑا چینل سبسکرائب، جلدی جلدی سبسکرائب کری کنو، تاکہ جے نیکسٹ تساں ویڈیو نا اسے بروقت لبھی سکے۔ ہن تساں درخت نے متعلق تساں دسنے آں جی، اس کی اپنی زبان وچ بوڑی نا درخت آخنے، اردو زبان اس کی برگد نا پیڑ وی آخنے۔ تکی سکنے ہو جی، بڑی عجیب و غریب درخت ہے۔ جی ناظرین، اس درختا کول اچھی تے ایہہ محسوس ہونا لگیا کہ تساں کوئی انڈیا نی ہارر مووی تکنے لگے وے، اس وچ ایہہ جے سین ہونے ہن، اس طرح کیمرہ اچھنا تے اگوں یکدم کوئی جناب بھوت شوت نکلی تے اچھنا۔ اچھا جی، اکثر بایا جانا کہ جیہڑے جنات وغیرہ ہونے ن، او انہاں بوڑیاں شوڑیاں درختاں پر ہونے ن۔ اے تکی سکنے ہو جی، اتھے کوئی جن آیا، اپنا نمبر چھوڑی گیا، کوئی پڑی اچھے تے اس کی کیا کر۔ جی ناظرین، اس ٹائم اساں مرکز وچ آئی گئے ہاں، جیہڑا اس بوٹے نا وسط ہے، جیہڑا اس نا منڈ ہے۔ اے تکی سکنے ہو جی، اتنا بڑا اس نا منڈ ہے۔ تے عجیب و غریب قسم نا درخت ہے، اے ساریاں اس دیاں جڑاں سن لٹکنیاں لگیاں وی، جیہڑا پتہ لگنا ہے نا، آپوں اک درخت ہے۔ اتنے اس نی موٹائی ہے، پتہ لگنا کہ اے کوئی درخت ہے۔ کافی ساریاں جیہڑیاں جڑاں ٹالے نما جانیاں لگیاں وا، اے کافی ساریاں اتھوں لوکاں کٹی وی کندیاں، کوئی سکی گیاں تے کچھ ویسے لوکاں جیہڑا نا کٹی کندیاں۔ تے اے کافی اس توں اگے پھیلیا سی، کچھ تراشی نے بعد جیہڑا نا اس ٹائم اے منظر پیش کرنا لگیا، جیہڑا اپنے آپ وچ بڑا عجیب و غریب ہے۔ باقی تساں کی اک ہور جیہڑی اس نی سارے تو منفرد ہے، عجیب و غریب گل باساں کہ اس پر جنات وی سنیا اچھنے، جے جن وغیرہ ن او اپنی محبوبہ نے ناں وی لکھی تے جانے ن، کوئی جنات تے کوئی پڑیاں نا اتھا بسیرا ہونا، تے تساں کی ناں وی دساں کہ جیہڑے جنات اپنی زبان وچ اتھا لکھے ہوئے۔ تے اے تساں کچھ انہاں نے نشان تکی سکنے ہو۔ تے کچھ چڑیلاں اچھنیاں ن، تے او ناخن شاخن مارنیاں دیاں، تے اس نے نشان ہن۔ تے ادھر تکی سکنے ہو، ادھر وی چڑیلاں جیہڑیاں ن کھیرنیاں دیاں، ادھر تکی سکنے ہو۔ باقی جیہڑا بڑا جن سی نا، اس اپر انہاں اپنا ناں وی لکھے، اپنا ناں، اپنی نشانی چھوڑی تے گیا۔ اے کوئی بڑا دیو ہویا اتھے۔ تے مطلب او کالا دیو سی جیہڑا اتھے آیا، او تے کوئی اتھے اپر اپنا ناں لکھی تے گیا، فنکار، فنکار جے۔ اے تکی سکنے ناظرین، اس پراسرار درخت پر کتنے جنات اچھنے اتھے۔ او ناظرین تکی سکنے اپر دل بنتے آ تے مڑی تے این بنتے آ۔ اے کسے جنے اپنی محبوبہ ناں لکھنے نی کوشش کیتی ہے۔ تے بایا جانا کہ اس پراسرار درخت ویلے کوئی جن اپنی محبوبہ ناں لکھنا، تے اس نی جیہڑی محبوبہ ہونی ہے، او لبھی جانی ہے۔ اچھا، اے جیہڑا تساں نشان تکی رہے ہو، اے پتہ لگنا ہی نا کوئی اتھا جن زخمی ہویا تے اس نا خون جیہڑا نا ایندا لگی گیا۔ اے تکی سکنے ہو جی، کوئی جن شن آیا، کوئی دیو شو آیا اتھا کوئی کاف تو پانی اپنا چھوڑی گیا، کوئی کاف نا طلسمی پانی۔ تے آخنے کہ جیہڑا بندہ اے پانی پیے، اس کی کافی ساریاں جیہڑیاں طاقتاں، غیبی طاقتاں جیہڑیاں لبھی جانیاں۔ اچھا، اے تکی سکنے ہو جیہڑی ہندوانی فلماں وچ تساں اکثر تکیا ہوسی، امسواں نی رات کوئی بانے نے، تے اس راتی چڑیلاں شڑیلاں اچھنیاں ہونیاں نے۔ اتھے اچھی تے انہاں نا کلاٹ ہونا، تے کلاٹ نے نتیجے وچ اتھے انہاں کوئی ناخن شاخن مارے، تے تکی سکنے ہو کہ اے سارے زخمی ہوئے ہوئے۔ ناظرین، تساں تکیا ہوسی، ماشاءاللہ بڑا خوبصورت ہے، اپنے آپ وچ ایک عجیب و غریب اللہ تعالیٰ نا معجزہ ہی کنو، اللہ تعالیٰ نے معرفت تخلیق آہی کنو کہ بڑی خوبصورت ہے، اپنے آپ وچ یونیک درخت ہے۔ تے ایک اور چیز سے بھائی ہوراں ساریاں کہانیاں جیہڑیاں میں اس گپ شپ لانا سا لگیا، شغل میلہ لانا سا لگیا، لیکن ایک چیز اس ضرور ہے کہ جیہڑا بوہڑ نا درخت ہے، کافی بیماریاں نا اس علاج ہے، میڈیکل وچ اس کی یوز ہونا، باقی اس کی قدیم ترین درختاں نا خطاب حاصل ہے۔ سارے تو بزرگ درخت بھی اس کی آخیا جانا۔ اس نی جڑ ہے، اس نا کوئی قہوہ شہوہ بنانے نا صحت واسطے کافی چنگا ہونا۔ باقی جیہڑا نا اس کی ٹک لانے تے اس وچ کوئی دودھ بھی نکلنا آیا، تے اس نا بھی آنے کوئی میڈیکل چیز بننی ہے۔ تے باقی جیہڑا نا تساں کی ڈرون نی مدد نال دسنے آں۔ جی ناظرین، امید کرنے آں کہ تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ ملساں نیکسٹ انشاءاللہ مزیدار ویڈیو وچ۔ دعا یاد رکھے، اللہ سوہنے حوالے۔